اے کیچ ءِ دمگ بلیدہ ءَ شہید ایوب ڈگری کالج ءَ سائنس و ایگزیبیشن پروگرامے بوتا، چونکہ مرچی پروگرام صرف فیمیلانی بوتا۔ اے درگت ءَ نودربراں ہما کہ سائنس ءِ کہ موٹر است انت، وتی موٹرانی تعارف کت۔ بیا رون ءِ گونڈوانی اے گپاں گوشدارن ءِ۔ Aslam from RC. This is a city model. اے یک سٹی ماڈلے۔ ما لوٹاں کہ بلیدہ ءِ فیوچر ءِ روڈ بھی ہمے وڑ بہ بیت۔ ایشی ٹریفک ءِ واسطہ الگ الگ مطلب روڈز بنائینتا، چیا کہ اگر روڈ کم بنتیں گڑا ایکسیڈنٹ ءِ زیادہ خطرہ بیتیں، وھدے کہ روڈ باز بنت گڑا ایکسیڈنٹ ءِ کم مچین بیتیں۔ او مرچی مئے کالج ءِ ایگزیبیشن ءَ ما باز وش انت چہ پرنسپل ءَ، چیا کہ آئی مارا اے وڑی اپورچونیٹی داتا او ما لوٹاں کہ ما شتر انت چہ شتر مطلب دیما برو۔ اور ایشی نام استیں جیمز ویب اسپیس ٹیلیسکوپ گوشنت اشرا، کہ یک ٹیلیسکوپے، اے تقریباً 19 چیزیا اشرا چونیا اشی بنائینگ شروع بوتا، بلے ایشی تیار بوتا، لہتیں پرابلمز آنی وجہ چہ اے ڈیلے کنگ بوتا اور تیار بوتا انو 2021 ءَ تیار کنگ بوتا اے۔ اور پدا 25 دسمبر 2021 ءَ اے لانچ کنگ بوتا۔ ما یا پد اے وتی ڈیسٹنی ءَ سر بوتا، مطلب 24 جنوری 2022 ءَ وتی ڈیسٹنی ءَ سر بوتا، لیگرینج پوائنٹ 2 ءَ سر بوتا کہ اودا اے ترا ہوں بازیں ٹیلیسکوپ اے اسپیس ءَ را دیگ بوتا، بلے اے ٹیلیسکوپ کہ استیں، اے ٹیلیسکوپ آہانی چی مطلب زیادہ سے زیادہ پاورفل ہیں۔ انچو کہ ما سہی ایں کہ ہبل ٹیلیسکوپ بوتا، آئی ءَ بازیں کارے کتا، مارا دنیا ءِ بابت ءَ سرپد کتا کہ دنیا چونیا، مطلب اے سولر سسٹم، اے گیلیکسیز وغیرہ، اے چیزانی بابت ءَ گوشتگی۔ بلے انگت تک آئی ءَ مطلب آ یک لمٹ یا بوتا، آئی ءَ مارا زیادہ گوشت کت نہ کتا کہ اے دنیا چونیا وجود آتکا۔ انچو کہ ما گوشاں بگ بینگ ءِ بابت ءَ کہ مطلب اول سرا اے پوریں چی یک ماسی بوتا۔ اور ایشی ءَ مطلب اے سجیں گیلیکسیز وغیرہ نہ بوتگاں۔ انچو کہ نوں ما سرپداں کہ مختلفیں سولر سسٹمز، گیلیکسیز وغیرہ ہستاں۔ تو چنی پیش نہ داشتا رزلٹ ءَ، چا کہ انو لانچ کنگ بوتا۔ تو گڑا انچو گوشگ بوتا کہ 6 ماہ پد ایشی ءِ مطلب پکچرز وغیرہ ہرچی کلیکٹ بنت، انفارمیشن کلیکٹ کنت، 6 ماہ چہ پد مارا رسگ بنت۔ Thank you. صاحبہ کریم بخش چہ بلیدہ انٹر کالج ءَ چی تعلق داری اور مرچی استے میں ما وتی ایگزیبیشن ءَ کنگا اور اشی توکا کہ استے ما سک باز منت کتا اور سک باز شوقی اور مطلب پروجیکٹ بنائینتا۔ اشی توکا کہ استے میں اولی پروجیکٹ کہ استے میں کرا استے والکینوک ایرپشن۔ والکینوک ایرپشن چی ہی؟ والکینوک ایرپشن ءَ کہ ما بچاراں گوشاں مطلب آتش فشاں۔ اے کہ استے مطلب زمین ءِ یک کور ای استے، آرا گوشاں مینٹل کور۔ مینٹل کور ءِ توکا کہ استے مطلب پریشر پلس ٹیمپریچر سک باز زیادہ ہیں۔ اے زیادہ بوگ ءِ وجہ چی مطلب اے لوٹاں کہ ما ڈنا در بیان نا۔ گڑا اے مطلب ویسے زمین کہ استے میں کرا مطلب بند ہیں۔ گڑا ایشانی مطلب انچی چکی سوراکی برسی لوٹاں کہ ما ڈنا در بیان تیں۔ گڑا ایشانی کہ استے وہدے کہ ارتھ کویک کہ بیتیں، زمین چنڈ کہ بیتیں، ایشان مطلب یک موقعی رسیت کہ ما ڈنا در بیاں۔ ارتھ کویک بیتیں گڑا زمین ءِ پلیٹ کہ استے سرنتیں۔ گڑا ہمے سرگ ءِ وجہ چہ سوراک بیتیں ہمے زمین، گڑا ہمے سوراکاں چہ لوٹاں کہ ما در بیاں۔ اشی توکا ما استعمال کتا بیکنگ سوڈا، سوڈیم، بیکنگ سوڈا استعمال کتا، ویم کاشی موشی یک شمپوئی کہ اشی سرا ما کاشی موشاں، اور اشی توکا ما استعمال کتا فوڈ کلر، ایشان ما یک جاگہ کتا، ایشان ما مان کتا لاسٹ ءَ ایسیٹک ایسڈ، ایسیٹک ایسڈ انچو مان کتا، ایشان ری ایکشن کتا و اے ڈنا در اتکگاں۔ و ایشان توکا مان کن ما شمار پریکٹیکلی انو پریشی داریں کہ اے چونیا مطلب ڈنا در کیتیں۔ ایش نا انو کیمیکل ری ایکشن بوگائیں۔ اے انچو مطلب ڈنا در پیدا کنتے۔ اور دومی بھی پروجیکٹ کہ استے میں کرا پیریسکوپ۔ پیریسکوپ کہ استے یک میں فزکس ءِ یک آپٹیکل انسٹرومنٹ ای، فزکس ءِ واسطہ مطلب فزکس ءِ یک آپٹیکل انسٹرومنٹ ای۔ اے کہ استے مطلب ایشرا پرچہ بنائیں تے کوا کوا استعمال بیتے۔ اے کہ استے استعمال بیتے سب میرینز آن توکا، فوج مطلب اشی استعمال کت کن، میڈیکل توکا بھی استعمال بیتے، مطلب سب میرین زان توکا چونی استعمال بیتے۔ اے کہ استے مطلب سب میرین زان توکا جنگ مطلب آپی جنگ بیتے نا۔ گڑا مطلب بوت کن کہ دگہ ملکی ار تکلیف بدن، گڑا ظاہر سی بات ای وڑ بوت کن کہ آ مطلب یک بم بی شکلا مطلب بم بی ایر بکنا۔ گڑا ای پیری اسکوپ آئی استعمال کنا، مطلب چدا چارنتے چودا چہ دیمے را مارا زانگ بیتے۔ اور پریکٹیکلی شما بچارت بھی۔ مطلب اشی ای دیم کہ استیں کلوز ایں، پھر بھی مارا چدا چی پیش دارگا ایں۔ اور ای کہ استے مے کرا اشی سرا ما سک باز بے حد منت کتا، ای کہ استے مے کرا ٹیلی اسکوپی۔ ویسے ہی ما بچاراں اشی بنانگے واسطہ مطلب مارا لاکھوں کروڑوں زر لوٹی کہ ما اشی بے بنائینا۔ ای کہ استے اشی اسٹروناٹ استعمال کننتے کہ آ مطلب استالاں بچاراں اور ماہا بچاراں۔ ای استے، ای مارا ماہے توکا مطلب بازیں چیز موجود ایں۔ کریٹرز ماہے توکا موجود ایں، کوکاں اور جمر شکلا موجود ایں۔ اشی ما مطلب زوم کنا، ای مارا ماہے توکے درسی مطلب چیزاں پیش داریتے کہ ماہے توکا چی استے۔ ای کہ استے اشی واسطہ ما استعمال کتا PVC-5، آئی پیس، مرر، مطلب ما استعمال کتا۔ ای کہ استے آئی فوکس، اشی کہ ما مطلب چکرینا، ای کہ استے ما مطلب زوم کنت اور ماہے توکے چیزاں مارا پیش داریتے۔ اور مے لاسٹ پروجیکٹ کہ استے مے کرا استے الیکٹرو پلیٹنگ۔ الیکٹرو پلیٹنگ کہ استے مے کرا الیکٹرولائسس یک پروسیس ای۔ اشی توکا ما چی استعمال کتا؟ الیکٹروڈ استعمال کتا اور یک میٹل استعمال کتا اور کاپر سلفیٹ ما استعمال کتا۔ مطلب کاپر سلفیٹ کہ استے ری ایکشن کا، اشان توکا آیان ایکسچینج بیتے، ہمی آیان ایکسچینج بوگے وجہ چی مطلب اور بیٹری چی الیکٹرون کہ وہدے کانت ایشی توکا چی گڑا ای کہ استے، ایشی کہ وہدے ما مان بکنی، ای مے الیکٹروڈ ایں اور ای مے کہ استے میٹل ایں۔ ای میٹل آ کہ استے 2 منٹ توکا میٹل آ بچاری میٹل کہ استے کروڑ شکلا کیتے۔ ای ہمی پروسیس ایں کہ ایشی توکا ما مطلب گولڈ وغیرہ کہ استے رنگ دیاں اور گولڈ وغیرہ ڈیکوریٹ کنا۔ Thank you so much. کرا بنینتا وہدے کہ ما بچارا مطلب ٹیکنالوجی آئی سائیڈ افیکٹس استا۔ گڑا ما بچارا مطلب وہدے کہ نائٹ ٹائم بیتے مے کرا گیشتر یک اسٹریٹ لائٹ ما بنائینتا کہ مے کرا ایکسیڈنٹ ءِ خطرہ کہ استے آ گیشتر بنتے، پرچہ تہار ماہی وجہ چی بازیں ٹیم لائٹ کارزانی یا پھر ویکلزانی مے کرا ڈیمیج بنتے۔ گڑا اسٹریٹ لائٹ ماڈل ءِ مدد تا ما پدا اسٹریٹ لائٹ کہ ریئل لائف ءَ اپلائی کنا، گڑا ایشی ءَ چی اے حادثات ءِ خطرہ کہ استے مے کرا کم بیتے۔ او ہمیشی وجہ چی بازیں ٹیکنیکل مطلب ڈیولپڈ ملکانی توکا اے اپلائی کنگ بوتا و ایکسیڈنٹ ءِ خطرہ کہ استیں کم چہ کم کنگ بوتا۔ او دومی اب ایز اے یک مطلب وہدے کہ ما ایشی بچاریں، اے موٹر کہ وہدے کار کن گڑا اے ادا چی آپ رچگا ہاں۔ گڑا اے آپ ادا رچگا مطلب اے یک فاؤنٹین حسابا کہ وہدے کہ ما ایشی فورس جناں گڑا آپ گریویٹی مدد تا جلا رہے۔ ایروپلین ای ما بنائینتا، ای اسٹینڈ فار مطلب PIA ایشی نام۔ PIA stand for Pakistan international airport. اے دو براتا جوڑ کتا کہ آ دوئیں براتانی نام ہولر رائٹ اینڈ وولر رائٹ بوتگاں، 1936 ءَ۔ و مطلب اے ما پمے واسطہ بنائینتا، آ وقت پمے واسطہ بنائینتا کہ آ 2 روچ ءِ سفر بوتا، ڈسٹینس ءِ کور کنگ ءِ واسطہ آ 2 گھنٹہ، مطلب اے جہاز 2 گھنٹہ ءِ توکا مردم ءَ بارتیں، 2 روچ ءِ سفر ءَ 2 گھنٹہ ءِ توکا کور کنتے، لانگیں ڈسٹینس ءَ شارٹ ٹائم ءَ کور کنتے۔ او ایشی توکا چار فورسز لگتا، یکے energy force, wind force, weight force and drag force. ہمے فورسز آنی وجہ ایشی مطلب مچیں برابر بیتیں، لمٹ ایں۔ Thank you very much. فاروق چکور پوسٹا چی۔ مرچی مے کالج توکا سائنس ایگزیبیشن چلگا ایں۔ ایگزیبیشن ما بنینتا بوت ماڈل یک ایکو سسٹم سرا اور یک سولر انرجی۔ سولر انرجی ما بنینتا بوت مطلب کہ سولر سرا مار چچو، روچ سرا مار چچو فائدہ رسیتے۔ ہمیں یکی روچے، ہمیں روچا ما گراں سولر جناں، سولر ہمیں بیٹری جناں نی، ہمیں بیٹری مرچ ٹریکٹر چیزاں چلیتے۔ ہمیں بیٹری مار لوگاں استعمال کنا، ہمیں بیٹری ما گراں الیکٹرون واسطہ استعمال کنا۔ یکی روچا چی مارا یکی روچا سرا مارا چکا چکا فائدہ رسیتے۔ ہمیں یکی روچے ایشی سرا پلانٹس آ پلانٹ فوٹوسنتھسس ذریعہ وتی خوراک وت حاصل کنا۔ اور ای مطلب سولر انا اے چا آدگہ بجلی چی شتر، سرکاری بجلی آئی ما وتی لوگ جنا، آئی واسطہ مارا ملکن بل لوٹی، ہمک ما کم بئی چیز کا پی یا پھر ویر کرا بیتنے آئی پیسہ الگ، ما پہ ما بل میٹر آ درسین پیسہ الگ۔ ایشی واسطہ کہ ما کم پیسہ یک جگہ بکنا سولر بجنا۔ ہمیں یکی سولر میں پورے لوگاں بجلی دنتے۔ نو مطلب اے اور یکی روچ، اے روچ ہے نا، اے روچ مارا چکا چکا مطلب فائدہ دنتے۔ Thank you sir. وارے چہ FSc second year ءَ۔ مرچی منی ماڈل اینیمل سیل ءِ بارہ ءَ ایں۔ اینیمل سیل ما گوشاں کہ cell is the basic unit of the life. Cell انسانی زندگی کا ساخت اور فعل کی بنیادی اکائی ہے۔ سیل ءِ توکا مختلفیں آرگنلیز موجود، انچو کہ مائٹوکونڈریا، سیل میمبرین، گلجی اپریٹس اور سیل، چے گوشاں؟ سیل میمبرین اور سائٹوپلازم، اینڈوپلازمک ریٹیکولم۔ اے ایشان الگی مختلفی، مطلب کہ ایشان کار استیں۔ انچو کہ انسان ءَ دماغ یا سیل ءَ را ہم استیں۔ سیل ءِ دماغ نیوکلیس ایں۔ نیوکلیس سیل ءِ بچا موجود ایں۔ او سیل ءَ را رابرٹ براؤن دریافت کتا 1831 ءَ۔ او سیل ءِ جند ءَ را رابرٹ ہوک دریافت کتا 1655 ءَ۔ 1655۔ سیل ءِ پاور ہاؤس ایں۔ پاور ہاؤس مطلب ایشی توکا انرجی پیدا کو کنتے۔ انرجی ATP ءِ شکلا کیتے۔ ATP ما گوشاں ایڈینوسین ٹرائی فاسفیٹ۔ رائبوسومز پروٹین بنائینتے۔ او لائزوسوم ءِ توکا، لائزو مطلب بریک ڈاؤن، سوم مطلب باڈی، ایشی توکا بریک ڈاؤن بیتے۔ سیل میمبرین یا پلازما میمبرین ما گوشاں، اے سیل ءِ آؤٹر میمبرین گوشگ بیتیں۔ او دگہ چی ما گوشتگ ات؟ یا کہ ما گوشاں گلجی کمپلیکس، ایشی توکا لیپیڈز، کاربوہائیڈریٹس او پروٹین اسٹور بنتے۔ تھینکس۔ صاحب ءِ باز منت واروں کہ گوں وتی ٹیم ءِ گوما اتکا، وتی لوگ والانی آنی باز منت واروں کہ بازیں چیزے ادا مارا دست کپتا۔ تھینک۔ شما نودربرانی گپ و تران اشکت، چمدندیں ما وتی وہد و پاس ءَ ہلاس کنن۔ کیمرہ مین ءِ ہمراہی ءَ گوں پیسر رحیم، کوش پلس، بلیدہ، شہید ایوب بلیدئی ڈگری کالج۔